بۈگۈن چىسلاغا، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2021-يىل 10-ئاينىڭ 25-كۈنى. ئەندىكى لېكسىيەمىزنىڭ ماۋزۇسى مۇنداق. سېناتور ئاگاھلاندۇرۇپ، مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى تەيۋەنگە ھۇجۇم قىلىدىغان بولسا، 21-ئەسىر ئۆزگىرىدۇ. ياكى 21-ئەسىرنىڭ ۋەزىيەت رامكىسى ئۆزگىرىپ كېتىدۇ، دېدى ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 24-كۈنى ئالما ئاخبارات تورىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ ئەزاسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى دەن سالىۋەن نۆۋەتتە بىر قېتىملىق يىغىندا مۇھىم نۇتۇق سۆزلەپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەيۋەننى يەنە بىر شياڭگاڭ دەپ ئويلاپ قالماسلىقىنى ئاگاھلاندۇردى. تەيۋەننى يەنە بىر خوڭكوڭ دەپ ئويلاپ قالماسلىقىنى ئاگاھلاندۇردى. ھەمدە ئامېرىكىنىڭ نۆۋەتتىكى قانۇنلىرىدا ئامېرىكا تەيۋەننى قوغدايدۇ دەپ ئېنىق كۆرسىتىلگەن دەپ قايتا تەكىتلىدى. ئۇ مۇنداق كۆرسەتتى: ئەگەر جۇڭگو كومپارتىيەسى تەيۋەنگە ھۇجۇم قىلىدىغان بولسا، ئۇنداقتا خەلقئارا ۋەزىيەت رامكىسىنىڭ نېگىزلىك ئۆزگىرىشىنىڭ بېشارىتى بولۇپ قالىدۇ ۋە 21-ئەسىرنىڭ قىياپىتى ئۆزگىرىپ كېتىدۇ، دېدى ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى دېموكراتىك كېتىدۇ، دېدى ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى دېموكراتىك دۆلەتلەرنىڭ، كەچۈرۈڭلار، دۆلەتلەرنىڭ تامغا مىنىۋالماسلىقىنى، تامدىن چۈشۈپ، مۈرىنى مۈرىگە تىرەپ، مۇستەبىت ھاكىمىيەتكە قارشى تۇرۇشىنى چاقىرىق قىلدى. ئالياسكا شتاتلىق دەن سالىۋېن، سېناتور دەن سالىۋېن بۇ يىل 6-ئايدا ھەربىي ئايروپىلانغا ئولتۇرۇپ، چاقماق تېزلىكىدە تەيۋەننى زىيارەت قىلىپ كەلگەن. تەيۋەنگە ۋاكسىنا ئېلىپ بارغان ئۈچ نەپەر سېناتورنىڭ بىرسى ئىدى. ئامېرىكا ئاۋازى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: دېموكراتىيە ۋە ئەركىنلىكنى مەقسەت قىلغان يىللىق تەبرىكلەش يىغىنىدا، خەلقئارا ئىلمىي يىغىندا تەيۋەن خەلقى كۇبا، لىتۋا، بىرما دۆلەتلىرىگە ئوخشاش دېموكراتىيە ۋە ئەركىنلىكنى قولغا كەلتۈرىدىغان خەلقتۇر. تەيۋەن دۇنيانىڭ ئەڭ قاراڭغۇ بىر بۇرجىكىدە ئەركىنلىكنىڭ مەشئىلىنى ياقتى. سېناتور دەن سالىۋېن تېخىمۇ ئىلگىرىلەپ مۇنداق كۆرسەتتى: دەل مۇشۇ دەقىقىلەردىكى تەيۋەن ھايات-ماماتنىڭ گىرۋىكىدە تۇرۇۋاتقان تەيۋەندۇر. سېناتور سالىۋېن مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھاكىمىيىتىنىڭ كۈچى بار ۋە قارا نىيىتى بار. تەيۋەننى يۇتۇپ ئالىدىغان غەرىزى بار. تەيۋەنگە ئىنتايىن ئېغىر تەھدىت پەيدا قىلدى. سېناتور دەن سالىۋېن مۇنداق كۆرسەتتى: بەزىلەر خەلقئارا گېئوپولىتىكىلىق رىقابەت كۈنسايىن كەسكىنلىشىۋاتقان بىر ۋەزىيەت ئاستىدا تەيۋەننىڭ دېموكراتىيەسىنى قىممەت قارىشىنى قوغداشقا ۋاقىت نەدە دېيىشىدۇ. لېكىن مەن مۇنداق ئويلىمايمەن. ئامېرىكىنىڭ نۆۋەتتىكى قانۇنلىرى ھەم مۇنداق ھېسابلىمايدۇ. سېناتور دەن سالىۋېن مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتە دۇنيادا ئەركىنلىك بىلەن مۇستەبىتىزم ئوتتۇرىسىدىكى رىقابەت دۇنيانىڭ ۋەزىيىتىگە بىۋاسىتە مۇناسىۋەتلىك. ھەر قانداق دېموكراتىك دۆلەت بۇنىڭغا چەتتە قاراپ تۇرالمايدۇ.